سام سے ظلم تھنتے سام سے مصیبت تھنتے الرحمت للعالمین صحبہ دلین دنیا دی کھنگوینیت زہرائی واحد سہارو دنیا دی کھنگوینیت زہرائی امسین پا زہرائی من مسین پا زہرائی ببسین یوی فریانا شیخ سے مزے سا دنیا دی کھنگویر بی وخلا زہرائی فهمین نگویت با زہرا لحسمین بیا درنگل من میدنا گی ببی کو فهمین نگویت با جرکم الزہرا درنگ زہرا استغی عظمت بیان گوئے ملک المور دنیا دی بچول حضرت لے امت محمد پیغمبر استغو دنے استغوین اجازت لنمت بھی یکفین میمن پیغمبر وسیعت کو سیان لکو یا علی با اللہ یریک مصیبت کنتن من یا صبر بین یا علی یا علی زہرائی کا لطفن ہم صبر بزر یا علی زہرائی سنگو اسمن بزن یا صبر بزر اجرکم الزہرا پیغمبر دنیا لیجوزت علی لیانگ برسمین من دو چادر بنا جب مکھائی گرگل فی ظلام دیار یلفیس طبقا امت شنگ سک سمیتا میں امام حسنی سے شہادت اچھی بس بیان بیائیدان امامی امامی مصیبت کو امامی زبانی ادان تھنچوت ذاکر اہل بیت چی نیلم لامام تھومن امامی کسل میں لے ذاکر می مسائب کدن بیان بیانت لے گل فو یری جگر پو بزو مزرنیت بیر لے گل فو یری جنازی کا تیخن پو مزرنیت بیر لے محب دنگی مصیبت میں امچین لے گل فو ضربن امامی کسل جو مدینی گلی چگینو نم چگز گوئی کا شنگ سک بسونگو دے شنگ بولا میتا مسونگو سک فیس گو نڑگیاں بڑھیت پو گزد زہرائن پا مننگی فون حسین سن سید پا سہن خانین میں مگلم لطف میں غیزد زہرا سکفیز گناہ اڑگین بھری دوست ای مگلتنے غیزدی کا لطول دین لے ذاکرنگی کتھن پی مصیبت پو خیر اجرکم علی الزہرا جڑگل فیک شہادت باری تھنے جڑگل فول زہر من فی الظلام زینب ولا بلو یجلے من بابن تھکنا سلام ذریعہ اللہ اکبر نزیزین تھکنا یا سلام ذر وسیعت مطابق روزہ رسول نہ خرید کس دفن بیالا روزہ رسول نگی مرتن منا تیری بارش کو زہرا جگمے گو جنازو الزخ سے بقیر لکھم منا بقینا زہرا اس کا دوم فو یقین لے جزی غریب شخص لے بچو زہرا یا اللہ جگر میں دے دے امت یا اللہ بچو چھنی دکھ مچکنا
نزد زہرا یا اللہ جگہ من اللہ بگیو یا زہرا پرسو قبول گلے جلمو دیرین یری حسن یری چھنی اومنیو جنازی کتیر اللہ جلمو حس کے کربلائی یری حسین تیک نظم سید نظر جدی کمد حسین نصر زمین کربلائی کمد مچ سوزر بدا شام پیدانا نیزوں حسین استقبال اللہ لعنت اللہ علی القوم